پئسا غريبن جا پئسا آهن او بابا. هي بابا تنهنجو شرم حيا نٿو اچي. وڃي نٿو وري هيٺ لهي وڃ. ادي پئسا کڻي آيو آ توهار مڙس ادي. کڙڪايون نه نه. ادا او ڀائو. ادا هڪڙو منٽ ٻاهر نڪرجانء ادا ثواب جو ڪم آ نيڪي جو ڪم آ الله تنهنجي به مدد ڪندو اسان جي به مدد ڪندو هڪڙو دفعو ٻاهر نڪري آ گهڻا نالا ٿي ويا آهن 1 2 3 4 8 ها 8 نالا 8 نالا. السلام عليڪم سائين وعليڪم السلام سائين ڇا حال آ نرڙا بسم الله بابا سائين عرض اهو آ اسان جيڪو آ هڪڙي تنظيم ٺاهي آ انسانن جي خدمت غريبن جي خدمت يقين ڪرين صبح کان وٺي هي ۽ مان اسان جي پوري تنظيم آ گهٽ ۾ گهٽ اسان پنهنجي تنظيم ۾ 100 150 ماڻهو آهيون جيڪي پوري شهر ۾ گهٽي گهٽي ۾ در در تي معنيٰ موڪليا آهن اهي وڃي جيڪو آ ڪم ڪرن ٿا اسان اصل ۾ غريبن جي مدد ڪرڻ جي لاء نڪتا آهيون ۽ غريبن جي جيڪو آهي همدردي جي لاء نڪتا آهيون ان جي ڪري اسان پئسا اهي گڏ ڪري غريبن جي مدد جي لاء. بسم الله بسم مان کان وڌيڪ يتيم غريب ڪير آ الله وڌائيندي پير کان ٿي. سائين. سائين مان پريشان مانجا ٻچا بک تي سائين. سائين. ابو مان اڄ 1000 رپئي جي لاء هڪ هڪ يار ڏي فون ڪئي آ ڪنهن نه ڏنا مولا وڌائيندي. مولا وڌائيندي مولا. سائين ڳالهه ته ٻڌ هلو ابا. او سائين. خدا. اي توکي ڏيڻ نه آياسي توکان چندو وٺڻ آياسي غريبن کي گڏ ڪري ڪي ڏيون ٿا تو 100 500 تون چندو ڏي اسان کي او بابا. يار ڳالهه ته ٻڌ اسان غريبن جي مدد ڪيون پيا ڀلا توکان چندو وٺڻ آياسي هي 10 15 هزار جيڪا اگهڙيا تون کڻي وئي او با. او بابا او ڀاء مري آ ته ٿڙ ته مان هيڏي ڏسانس ادا او بابا باهه لڳيس پئسا را پئسا غريبن جا پئسا او بابا ادي پئسا کڻي آيو آ توهار مڙس ادي هوڏو مائي بيٺي اٿس مان ڇتي هڪڙي مائي بيٺي اٿس مري وياسي ڪهڙو اسان کي لڳي ماما او ماما مري وياسي پئسا ڏيئي يارا ۾ ڦاٿاسي. يار مان کي ڪهڙي خبر مان چندو وتوسي به اسان جو پٽڪو لاٿئون. هلو بوس بوس هڪڙي دروازي تي آياسين ان کي چيوسين اسان غريبن جي مدد جي لاء آيا آهيون مان کان پئسا کسي هلي ويو چي مان کان وڌيڪ غريب ٻيو ڪير آ ڀڄوس ٿا در به نٿو کولي بابا اچو اچو سڄي ٽيم هيڏي ڪاهي اچو او بابا ماما الله جي ڊوئي ٿي منهنجي نوڪري هلي ويندي پگهار ڪٽيندا پئسا ڏي او بابا او بابا او بابا جي سر سر دروازو ڪٽي ڪٽي بيٺا آهيون ڇا ڪيون اچو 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 آيو پوليس واري کي به وٺي اچو گڏ ماما.